السلام عليكم والصلاة والسلام على رسول الله، ومرحبا بكم في قناتنا المتنوعة. إذا أنا رايحين نكملوا مع القصة تاعنا تاع ميني كونتر اتاك. لحقنا لا باج 15 الصفحة 15 لحقنا هنايا. إذا نكملوا. Puis elle retourna dans sa chambre. قالك après رجعت لبيتها. Dans l'après-midi, maman lui lança à travers la porte. قالك مع العشية ماماها قالت لها lui lança يعني قالت لها à travers la porte يعني من مور الباب، يعني بلا ما دخلت كلي واحد يجيكم قدام الباب يهضر معكم بلا ما يدخل عندكم. طونت كلير إلا طونت كلير يعني الخالة كلير اسمها كلير إلا راهي هنا. طونت كلير مي باز اون فري طونت. قالك طونت كلير ماشي خالة حقيقية، يعني ماشي خت ماماها. سي اون امي دو مامان، هي صديقة تاع ماماها. Elle habite à Francheville. Francheville هادي مكان. قالك elle habite تسكن في Francheville dans une maison avec jardin، يعني قالك في بيت مع فيه الجنان فيه جنينة. c'est là qu'elle travaille aussi. قالك ولتماك لي تخدم، بالك تخدم في لو جاردان تاعها في الجنان. voilà elle fait des tapisseries avec des morceaux de tissu qu'elle assemble et elle les vend très cher. ترفد تخيط القماشات، ترفد لي مورسو تخيطهم ومن بعد تبيعهم غاليين. ومن بعد قلت لكم كي تصيبوا مطا معناتها كلي ان ديالوغ، يعني كلي واحد حيهضر. فوالا tu restes dormir chez nous، تقعدي تباتي عندنا. lui demande ميني، سقساتها ميني، يعني ميني سقسات طونت كلير. طونت كلير soupira et répondit. قالك طونت كلير جاوبتها il faut que je rentre mais dis-moi tu n'as pas envie de venir passer quelques jours chez moi. قالتها لازم نولي لداري، بصح قولي لي ماكيش حابه نتيا تجي تجوزيه مات عندي. bien sûr si bien sûr que si. قالتها bien sûr que ايه راني حابه. s'exclama ميني. ici je n'arrête pas de me disputer avec Félix. قالتها bien sûr que ايه نجي. جاوبتها ميني قالتها هنا ملي نوض وانا نضرب مع خويا مع فيليكس هذا خوها. Elle alla chercher son sac de voyage et y fourra un jeans, sa brosse à dents, une chemise de nuit, un pull, des chaussettes à fond et son lapin en peluche. قالك راحت لا شامبر تاعها يعني لبيتها، رفدت جين، رفدت une brosse à dents فرشة الأسنان، شوميز يعني شوميز دو نوي معناتها كي لي روبا ترقد بها، un pull تريكو، des chaussettes يعني تقاشر et son lapin en peluche معناتها عندها جنينة. لابان أرنب. فوالا أرنب en peluche يعني بوبون تاع أرنب ترقد به. super je vais revoir يونا et ليا. قالت حالة راني رايحة نزيد نتلاقى بيونا صحابتها بالك et ليا تاني صاحبتها. فوالا حيقولوا لنا شكون يونا et ليا. يونا et ليا ont le même âge que Mini. يونا habite dans la maison qui est à droite de celle de tante Claire. Léa dans celle qui est à gauche. قالك يونا وليا عندهم نفس السن كيما ميني. قالك يونا تسكن في المنزل اللي جاي على اليمين تاع تانت كلير هادية وليا تسكن اللي جاي اغوش معناتها يسار. اذا ادغوات يمين اغوش يسار. chaque fois qu'elle y va. اذا هذه هي تانت كلير، هذه ميني وهذه مامات ميني. qu'elle va à Francheville chez tante Claire, Mini joue avec Yona et Léa. Elles s'entendent super bien toutes les trois. قال كل ما كانت تروح عند تانت كلير الفرانشوفي هذه ما كانت تسكن فيه، قلت لكم تتفاهم بزاف مع يونا وليا ويلعبوا كيف. ميني finissait de boucler son sac de voyage quand Félix قالك ميني كملت غلقت لو ساك تاعها دو فواياج معناتها الحقيبه تاع السفر. قالك فيليكس دخل. il tenait sur sa main un sac en plastique ولا rempli de glaçons. كان رافد في يديه ساك تاع البلاستيك معمر بلي glaçons. excuse-moi دي ميني. قالت له اسمح لي. ميني قالت له اسمح لي على خاطر شيك على جالو طبعته بالكرسي هو طاح. ومن بعد قالها هو c'est supportable répondit Félix d'un air indulgent. قالها يعني أنا قادر نحمل supportable يعني كلي
حاجه راني قادر نحملها زعما معليش كي طاح تيتو راني قادر نحمل هذا الوجع. جاوبها فيليكس دانار اندولجون معناتها متسامح، كان متسامح معها يعني كلي سمح لها. puis il ajouta je peux me servir de ton vélo pendant que tu n'es pas là. قالها نقدر نستعمل لو فيلو تاعك كيما كانش كهنايا. لو فيلو دو ميني est tout neuf. كتبوا بين قوسين راهم يفهمونا. قالك لو فيلو دو ميني الدراجه فوالا الدراجه تاع ميني elle est tout neuf معناتها جديده. oui tu peux répondit ميني. قالت له ايه تقدر جاوبته ميني. elle faillit ajouter quand tu es sympa c'est que tu veux quelque chose. قالت له ومن بعد زادت قالت له كي تكون نتايا حنين يعني سامبا لطيف معايا معناتها راك حاب حاجه. Minnie porta son sac de voyage dans l'entrée, enfila sa veste, mit son bonnet et lança. قالك ميني راحت تحطت الساك تاعها الحقيبه تاعها تاع الفواياج اللي تسافر بها قدام الدخله تاع يعني الباب تاع الدار. لبست لا فيست تاعها يعني المعطف تاعها ودارت لو بوني تاعها وقالت لانسا يعني كي اللي هضرت. Je suis prête راني واجده. Mais tante Claire n'avait plus l'air aussi pressée. De la cuisine où elle parlait avec maman, elle lui cria. قالك مي بصح طونت كلير هذيك ما كانتش قاعد تبان مزروبه يعني كانت حابه مادا بها تزيد تقعد. قالك من الكوزينه وين كانت مع ماماها تهضر مع ماماها elle lui cria يعني قالت لها j'arrive mais avant je veux juste raconter quelque chose à ta maman. قالتها راني جايه مي بصح قبل ما نجي راني حابه نزيد نحكي حاجه برك لماماك. ميني attendit 5 minutes 10 minutes. Au bout d'un quart d'heure, elle s'écria. قالك ميني سنات 5 دقائق 10 دقائق. Au bout d'un quart d'heure يعني ربع ساعة. quart d'heure ربع ساعة. Elle s'écria. قالت Tu en as encore pour longtemps. مازال عندك بزاف يعني راكي حطولي. مازال راكي راح تطولي. Cette fois c'est maman qui lui répondit. قالك هاد المرة ماماها اللي جاوبتها. J'ai quelque chose à raconter à tante Claire. Je n'en ai pas pour longtemps. قالتها عندي حاجة نحكيها لتونت كلير لخالتك هادي كلير. قالتها بصح ما نطولش بزاف. Minnie alla dans le salon. Félix regardait la télévision. Sur l'écran, c'était la grosse bagarre. قالك ميني راحت لو salon. فيليكس كان يشوف لا تيلي. قالك وعلى الشاشة l'écran يعني الشاشة كانت كاينة une bagarre معناتها شجار. فوالا. Minnie s'assit à côté de Félix et demanda. قالك ميني قعدت قدام خوها فيليكس وقالت له demanda معناتها طلبت منه كي اللي demanda تطلب منه. lesquels sont les gentils et lesquels les méchants. قالت له شكون هما لي جونتي معناتها كي اللي الحنان اللي ظلموهم. فوالا كانت كاينه اون باغار معناتها زوج يتضربوا. قالت له شكون فيهم اللي هو جونتي معناتها حنين وشكون فيهم اللي قبيح. Félix répondit qu'il ne savait pas encore. Félix جاوبها répondit qu'il ne savait pas. ما كانش على بالو encore يعني مازال ما على بالوش. Il venait juste d'allumer la poste. قال كان هذاك وين يشعل واش راهم يشوفوا normalement la télévision. Il n'y a rien de plus drôle demande Minnie. قالت له ما كاين حتى حاجه يعني يضحك ولا. Moi je trouve ça drôle. قالها لا انا هذا وعاجبني واش راني نشوف في لا تلفزيون يعني حاجه drôle هي حاجه drôle معناتها كي اللي تضحك طريفه. فوالا. s'exclama Félix. Tu as vu comment le type à la veste rouge distribue des crochets du doigt. قالها راكي تشوفي كيفاش هذاك اللي لابس فيستا روج اون فيست روج. قالها راهو شغل دي كروشي دو دوا معناتها كي اللي يضرب. Depuis quand est-ce que c'est drôle les coups de poing demande Minnie. قالت له من وقتاش ولاو كل واحد يضرب واحد اخر حاجه درول يعني حاجه تضحك. قالها depuis toujours répondit Félix. قالها انا دائما تعجبني هذه دائما تعجبني كي نشوف زعما دي باغار ولا. Et toi, si on t'envoyait un coup de poing, tu retrouverais ça drôle demande Minnie. قالها قالت له نتايا لو كان كش واحد يجي يضربك هذه حاجه تعجبك يعني تصيبها بلي حاجه طريفه حاجه تضحك. demande Minnie يعني سقساتو ميني. Hermine, tu es saoulante lança Félix. Dégage Hermine. وكنت قلت لكم بلي تكره كي كش واحد يعيط لها Hermine.
قالها إغمين tu es saoulante يعني تعيي كي اللي تعيي رانا saoulante. لونسا فيليكس قالها فيليكس ديجاج قالها يعني اخرجي منا روحي عليا. ديجاج إغمين زاد قالها مرة واحدة أخرى إغمين وهي تكره اللي يقولها إغمين. Ce n'est pas du bois qui va me commander répliqua ميني. هي زعما ردتلو قالتلو ماشي دو بوا هو قلت لكم هي تكره كي يعيطولها باسمها إغمين وهو يكره كي يعيطولو بلقبو دو بوا. هي باش تذكر فيه قالتلو سو ني با دو بوا كي فا مو كوموندي قالتلو ماشي دو بوا اللي يقول لي واش ندير زعما نروح ولا نقعد. جاوبته ميني Si tu dis encore une fois du bois, je t'envoie un coup de poing. لونسا فيليكس قالها لو كان مرة واحدة أخرى تعاودي تقولي لي دو بوا تشوفي إلا نضربك. قالها فيليكس ومن بعد هي قالتلو دو بوا ريبيتا ميني قاعدة غير تقولو دو بوا زعما باش تذكر فيه. Félix allait se précipiter sur sa sœur. هو راح عندها زعما باش يضربها. Quand la maman et tante Claire entrèrent dans le salon. قالك كي ماماها و tante Claire هذيك اللي خالتها دخلت لو salon. Maman cria ça suffit. ماماها عيطت ça suffit يعني خلاص حبسوا. Et tante Claire lança allez Mini viens on y va. قالت لها هيا ميني هيا نروحو هيا روحي نروحو. ومن بعدك ميني جليسا فيليكس. ميني جليسا فيليكس شوفوا جليسا لونسا ايتو يعني كلي قالتلو فيليكس الفيليكس تشاو دو بوا قالتلو باي باي دو بوا زعما هي تغزل فيه. et elle dit au revoir à maman وقالت باي باي لماماها en la chargeant d'embrasser papa pour elle. قالت لها وبوسي لي بابا ليا على خاطرش ما شافتش باباها قبل ما تروح. Puis elle courut chercher son sac dans l'entrée et se précipita dans le couloir. قالت لك وراح تحوس على لو ساك تاعها في الدخله وين كانت خلاتو في le couloir. Tante Claire la suivit et demanda tante Claire تبعتها وقالت لها Qu'est-ce qui te prend de courir comme ça؟ قالت لها واش بيكي تجري هكذا؟ ومن بعد هي جاوبت C'est au cas où tu aurais encore quelque chose à raconter à maman. قالتها خفت تانيك تزيدي كاش ما تحبي تزيدي تحكي لماما باسكو ما هبلوها من قبل. هي تقول لها راني حابه نحكي حاجه لماماك وماما تقول لها راني حابه نزيد نحكي حاجه لطنط كلير. خافت هي يزيدوا يحبوك كاش ما يهضروا صافي راحت تجري باش يروحوا. L'ascenseur arriva juste au moment où maman ouvrit la porte de l'appartement et s'écria. قالت هي برك l'ascenseur لحقت يعني المصعد ماماها خرجت وقالت لها Claire, tu as un siège enfant dans la voiture. قالت لها كلير عندك ان سياج. دوك نفهمكم هما في البلدان تاع الخارج زعما فرنسا ولا الطفل لازم عليه يكون عنده كلي كرسي ماشي كرسي ومن بعد نوريكم الصوره تاعو ان شاء الله. ان سياج هكذا كلي حاجه يقعد عليها باش تعليه فهمتوني حاجه يقعد عليها باش يعلى. وهما عندهم لازم الطفل ولا اللي يقعد من اللور ماشي غير اللي من القدام اللي يدير لا سانتور لازم من اللور يدير لا سانتور. عندهم قوانين تاعهم صافي لازم الطفل يقعد على لو سياج هدايا كي يروح في الطوموبيل. الوغ قالت لها عندك ان سياج هدايا في الطوموبيل باش تقعد عليه بنتها. قالت لها non répondit Claire il faut que tu me prêtes le tien. قالت لها لا ما عنديش واحد. قالت لها سلفي لي تاعك باش تروح فيه. ومن بعد Ce n'est pas possible, dit maman. Ma voiture est chez le garagiste. قالت لها ما راهيش عندي. قالت لها ما نقدرش نسلفهولك الطوموبيل تاعي ما راهيش عندي داتها واقيلا عند اللي يسقم لي فواتور garagiste. Mini fit remarquer qu'on pouvait se passer de siège pour aller jusqu'à Francheville. Mais maman n'était pas de son avis. قالت لها ميني قالت لها معليش راني كبيره نقدر نروح بلا هاد لو سياج خلاص كبرت. بصح ماماها ما قبلتش قالت لها ما كاش منها ما تروحيش بلا لو سياج هذاك. ومن بعد قالت شوفوا ما طام عندهاش واحد حيهضر. il n'en est pas question. قالت لها ما كانش. قالت لها يعني ما تسيش كاع تقنعيني. d'abord c'est interdit et ensuite c'est dangereux. قالت لها حاجه interdit يعني ممنوعه فوالا. قالت لها وثاني دونجورو. قالت لها يعني حاجه خطيره وممنوعه. ممنوع عليك تروحي بلا لو سياج مازال صغيره وخطير حاجه خطيره عليك. alors il faut que je reste ici. قالت لها alors لازم نقعد هنا ما نقدرش نروح معاها. دوموندا ميني au bord des larmes. شغل جاها البكا مسكينه في عينيها حبت تبكي. وقالت لها وشنو دوكا راني رايحه نقعد هنايا يعني ما نروحش وين رانا فوالا.
من بعد واحد هدر، شوفوا مطا معناتها واحد هيهدر. je vais aller acheter un siège عفوا et je reviens te chercher. قالتها خلاص دوك نروح سوجيرا طونت كلير، قالتها دوك نروح نشري لك السياج ونعاود نولي نحوس. يعني تو شيرشي معناتها كي اللي نديك، تو شيرشي هي شيرشي معناتها نحوسو، مي بصح تو شيرشي معناتها نديك معايا. j'en ai pour une demi-heure de plus. قالتها شوفي دوك نروح نشري السياج ونجي نديك. قالتها عندي نص ساعه ونعاود نجي نديك، زعما ما طولش عليها. elle disparut dans l'ascenseur et Minnie suivit maman dans l'appartement. قالت هي راحت l'ascenseur للمصعد باش تهبط تروح تشري لها، وميني راحت تبعت ماماها للدار l'appartement يعني المنزل. une demi-heure plus tard le téléphone sonna. قالت نص ساعه، شوفي un quart d'heure، شوفوا un quart d'heure يعني ربع ساعه، une demi-heure معناتها نصف ساعه، 3 quart d'heure معناتها 3/4 معناتها 45 دقيقه، و une heure بينه هي ساعه. ميني ديكروشا ايدي، ميني ديكروشا معناتها جاوبت على الهاتف وقالت الو، قالت الو. ومن بعد واحد اخر هضر j'ai acheté le siège annonça tante Claire. maintenant je suis au supermarché, je fais quelques courses pour le dîner, j'en ai pour une demi-heure. قالتها راني شريت لك لو سياج، انونسا يعني كلي انونسي كيما ديكلاري، ما باليش كيش نقول لكم بالعربيه، كلي قالت لها طونت كلير. قالت لها دوكا راني في السوبر مارشي يعني في الحانوت، راني رايحه نشري لك، راني رايحه نقضي باش هكذا نطيبوا العشيه العشاء. قالت لها ما نطولش عليك، عندي غير نص ساعه ونعاود نجي. elles n'ont eu pas pour une demi-heure, elles ont eu pour 2 heures. قالت ما قعدتش، هم بعد بداو يقولوا قالوا بلي ما قعدتش نص ساعه، قعدت 2 سوايع. car au supermarché elle avait rencontré un ami et bavardé avec lui. قالت في السوبر مارشي تلاقت مع صديق تاعها بالك يخدم معاها وبدات تقصر معاه. je suis désolée dit-elle d'un air penaud, je n'ai pas la notion du temps. قالت لها سمحي لي، قالت لها ما عنديش كامل، انا ما نعرفش كامل شغل نحكم روحي في الوقت، زعما شغل نقول بلي حنقعد نص ساعه ومن بعد نصيب روحي قعدت اكثر من الوقت. Le soleil était couché depuis longtemps et toutes les boutiques étaient fermées. Quand Minnie et tante Claire quittèrent enfin la maison. قالك الشمس غربت يعني couché، le soleil était couché معناتها الشمس خلاص تغطات، غروب الشمس فوالا. قالت كان عندها بزاف وكامل الحوانت كانوا مغلوقين. كي ميني وطنط كلير هاديه غادروا كيتار يعني غادروا اخيرا المنزل. Pour se rendre à Francheville en voiture, la maman de Minnie mettait 1 heure. شنو قالوا؟ Pour se rendre à Francheville en voiture, la maman de Minnie mettait 1 heure. قالك باش يروحوا كي كانوا باسكو هي مولفه تروح مع ماماها لفرانشوفي هذه عند خالتهم طونت كلير، كيما طونت كلير زارتهم ماماها مولفه تروح عندها. قالك بليك قلت لكم مولفين يديروا في الطريق ساعه. طونت كلير elle mit 2 heures. قالك مي بصح طونت كلير هذه دارت 2 سوايع في الطريق. car elle s'arrêta plusieurs fois. D'abord à la station-service, elle avait besoin d'essence. قالك مع الأول حبست في كيما نقولوا حنا في البومبا وين يعمروا ليسانس. et l'huile pour la voiture. كانت مستحقة ليسانس والزيت للطوموبيل تاعها. Puis elle alla tirer de l'argent au distributeur. قالكم بعد راحت تدي دراهم، شوفوا راحت تخرج دراهم. ديستريبيوتور هي عبارة عن آلة تكون في الطريق ومن بعد يدخلوا فيها لاكارت تاعهم ويجبدوا الدراهم كيما كيجبدوا من لابوست. Elle avait donné tout son argent liquide à la station service. قالك كاع دراهمها اللي كانوا عندها ليكيد معناتها دراهم اوراق نقديه والصرف الى اخره، هذيك هي اللي نقولوا لها argent liquide. À la station service وين راحت تعمر ليسانس. Ensuite elle s'arrêta devant une pâtisserie car au supermarché elle avait oublié d'acheter des gâteaux. قالكم بعد حبست قدام باتيسري ماشي خباز اللي يبيعوا لي تارت الى اخره، ما باليش واقيلا يقولوا له حلواني ولا حاجه هكذا. قالك خاطرش في السوبر مارشي نسات باش تشري لي غاتو الحلوى.
Et une fois arrivée à Francheville, elle s'arrêta devant la maison de sa femme de ménage. قال لك من بعد كي لحقت لفرانشوفيل قدام دارها حبست قدام الدار تاع لا فام دو ménage يعني اللي تنقلها الدار تاعها. Elle devait lui déposer sa crème pour les varices qu'elle avait acheté à la pharmacie de la ville. راحت عطات لها واحد الدواء. لي varices هي عباره عن دوك نفهمكم شتو الواحد كيوقف بزاف ومن بعد كيجوه كيلي في رجليه العروق تاعو يبانوا له كلي عروق حموره هكذا من قوه يوقف فيتو. هذيك المهم عطات لها اون كريم مليحه باش داو بها واحد المرض اللي شراتها في لا فارماسي يعني الصيدليه de la ville. Lorsque Minnie descendit de voiture devant la maison de tante Claire, elle était épuisée et avait une faim de loup. قال كي حبست ميني قدام كي حبطت ميني من السياره قدام الدار تاع هذه طونت كلير كانت مسكينه ميته بالعيا وميته بالجوع. او فونيتر دو اون فان دو لو هذه واش معناتها كل واحد يكون جيعان بزاف يقول زعما جاي اون فان دو لو هكذا يشبهوا بها من كل واحد يكون بزاف جيعان. ان لو هو الذئب. Aux fenêtres des maisons, à droite et à gauche, de celle de tante Claire, il n'y avait plus de lumière. قالك في هذاك المنازل اللي كانوا في الحي وين تسكن tante Claire كامل ضواوي طافيين معناتها كامل كانوا راقدين. Minnie suivit sa tante dans le jardin devant la maison et pensa Léa et Yona doivent dormir. J'irai les voir demain matin. D'abord Léa et ensuite Yona. قال كي كانت دخلت لو جاردان يعني الجنينه تاع طونت كلير قاعده تخمم قالت سي سور ليا ويونا اللي هما هذوك صحاباتها سي سور راهم راقدين خلينا نروح غدوه ان شاء الله ونشوفهم. المطبخ